لسلس بزبالة منقدي عيدلي كان نمبال تتكاملهم منقدتات زياتهم يا سكفت تخون ويشيمي حزامو بقى بمولا عيدلي كان مبال وعيت دولة اللي مبال تزي خوين دمان بلوك مقبار يدبرا ويتسكفمو إذا منقدتات زياتهم كيف توت متقام تجمر بزخوانا منقدي كردو يوب مبال مالتيو أزيز حزن دما مبزحتهم دك دابعتيو خمزة كتكبر كلا بقلتي ولا أن حسبكم وزمالتاكو إلكم ولا أن تردكم أجدلي كان كسب تبهالو بقى عدليكم وكريلكم لفعت تبلو ونقرنينا زم لما عند حزال كازمت أخو حمشتنا نتبتات أرأت كان دحر كوين حنتق ولا نستيتي بقى هاي مساحة كون أيدلن أيتجنجنني تسفاي يبل كان مالتا أيو قطتنا بحسابي كاتولكم يزرباين وحلكم راح ناتي ناب channelي حدش تزهونكم سبسكرايب كبرو ناتي تخطاتل تدما لايكن كومنتن بمقبار جمرو ليكم سناي مكتتال حنت نفقر زيت دليكا قوالنستيتي وي مساخا نويح نمقصال زيت حسب قوالنستيتي كتنجنا كلخا كتاريكا كابتخل ملكت ات حمشاي قطري محازوتا تفالتكا اندحردقا خوينا ايو حزي إذن تبزي كالعلو خلخو خالي جزي محازوتا اندحر فاليتاتكا خوينا تفكركا يا مالتيو بيت سبات فاليتاتكا دلياتكا لا مالتيو بزبل على العلنا ينيرنا اينا زرقس زي أزيز خون بفقر حابيركم ننويح جزي خيركم نمحازوتا وين بيت سبات فاليتاكا مو اتم محازوتا اتم بيت سبان كم سبعي حونا وي سبعي عركنا بزبل عين زرقيو خاطا خوينوم بقولك إذا خبرو خان زقبابلو خان اندحر دا خوينوم يو تدلي كاب زيت خللو كنتات محازوتا اندحرا فاليتاتكا خوينا جن كاباي حليف كامساتنتي توسنا موكر نمبال ايو بخاميك تفلتو تخل مسلكا قانا بزمجن جان جزي خلوكم نراخب كتبلات الوالا برحقات تليهم اول بسعبا محازوتا عليلا اواقع عيايلا ناتا سلك تبكا ندحر دا خوينا كم تزبلكو خابا اكال ندحر تراخبو خوينكمون حيزاتا ندحر تمتس خلوت محازوتا كتفالتكا تفتن ندحر دا خوينا بقى عيدليت كان مالتيو أبتناي مجمرة نجنجنا جزي نحنا دك أنستيو فقراو ركبنا حب كنبلو إنا ندالي بفلاين محازوتنا نزاربن تقوينا زمن طلانا إز مسلنا كابز مقبار حاليفا جن بقلتي سلك محازوتات بكا كتعللن نوعاتن تعد مكاوي تقراربكم تفتن تقوينا خالي منهم عين الترجمة يبلون عيدلي كان تسفاي بالكان أيتجنجنني كاباي راح كم بال إياه تحسبه مودو ما تام حز أول العلمات أنك تعللك تفتن تخوينا وين عخا كم ودي تريكا تخوينا كم ود مالت قال لك مش تصوتاخ مقرارب اندحر تدلي نفقر قص تزازي تخوينا تام حزا نوي ساعات كتعللك تفتن تخوينا محازا بزنجرتا وي بزعززتا مسارتيو إذا بحر زتريكا زلامو لما حاجتات أربكا تليا أبتناي مجمرة جنجنا جزي عيدليت كان مالتيو تردأ له اترابعي قطر دما دقاقيما وي بتدقاقامي دقيما كم تلات الزاربة كان دحردا خوينا ايو ازي ملكت قوانا كازخل دويلكا كتعللو خلهم وي دما نراخبا بتبلا ساعات تزي خوين دما تراخبكم حابيركم جزي كتحلفو خلهم يدخمن لو يدخيمن لخو سلكت خوين دما دقاسي مصنلو كدق اسلفت بلكا تخوينو حاوي أيتو متشخانن سلتشين اللي وقعها مساخاك أتصل جيزي كتفا عيدلن دحانكون مالتيو كم تزبلكم إزك آلات زي ويز تقبارات زي زتكما بتحمي سكوفات سخونا دك أنستيو إيان اتن بلحتي ويتن دفارات عين راخبن وي كايد كذا قلق بقى قرط زبالة ملسين زباخا اتن سكوفاتن بقى حفر فرزبلان لكا مش بتقلص قوانقا تزاري بيوسي كدبروخ إليو إلا نسمعت كاتت انك انت خوينا ازك على ويز تقبار زي اتتقن سلازم مبزحتيو جزي كمز سلچوا كمز داخا ما دقاس كمز مصام تزاربكات خوينا بستراخب كملو بنشتي دقائق وشتي سلچنلو دقاس مصينلو تبل تخوينا اذا قالنستيت زي اول ايدليت كان مسخاخت قصل ايدليتن إذا حتو زي تحتوني دك تبعتي سلازلوخم يو نمنتا كمز تقبر اب كومنتونا بيبانيره نمنتا خمس تقبر قالنستيتي سلازبلكايو بقى ايدليت مالتي منم قلصو يكو نحنا كندل خلنا بتحمي بقى سما إنا نسألكم اف إنا نبل كأودما قالنتنا كمز صوتانا بقلص يزرق نشافو دو نجار كتجنجونو ناخد فتنو خلوهم دما برنا خفوت خوينو نقبلكم نجار كرعات نكسمعكم عيترلين نديا زبل طرطاره وشتهم نكياتو إنا نقبر كرعات اللي قال سلازخونت محبرسب كمزو يمبال قدفو لو متاريفو يعبد دك أنستيو
ማሕበረሰብ ገለ ስምዒታ ምድማጽያ ጀሚራ ዘላ ማሕበረሰብ የሆነትን ትሰምዕና ለምንጓል ንስተይትና እዚ ተሰኪፋ ተልፈዕኒ ዘላ ምናምን አይትበሉ ብግልጽ ቋንቋ ይደሌካንያ ትብለካ ዘላ ሳልሳይ ድማ ሓዳር ንምግባር ወይ ፍቅሪ ንምጅማር ገና ቆልዓ ከም ዝኾነት ትዛረብ ብግልጽ ድማ ኣብ ኣፍካ ድርጉሕ ተብላ ዛ ጉዳይ እዚኣ ንስኻውን በቃ ከም ኣጋጣሚ ወይ ድማ ጠንካራ ከም ዝኾነት ጓል ኣንስተይቲ ክትሓስባ ትጅምር ማለት እዩ። ደቂ ኣንስትዮ ተከታተላ እንተሊኽና ኣብ ኮሜንት ኣስፍራለይኽን መቸስ እዛ ቃል እዚኣ ከይተጠቐመት ዝሓለፈት ጓል ኣንስተይቲ የላን እያ። ኣብ ዝኾነ ግዜ ዘይንደልዮ ወዲ ተባዕታይ ክጅንጅነና ክፍትን ከሎ ወይ ሓቢርና ግዜ ከሕልፍ ዴት ገይሩ ምናምን ለካ ምሽ ዝኾነ ኣቀራረብና ክፍትኑ ከለውሲ ንወለደ የፈለማ ከወርዕ ዝደሊ ወደድላይ ኣይኮነን ኣብ ህይወት መጀመርያ ዕላማ እዩ ክቅድም ዘለዎ ኣነ ጠንካራ ጓል ኣንስተይቲ ገለ እናበለት በቃ ተን ፍቅር ዝጅምራ ብቁልዕነተን ወይ ብናታ ዕድመ ፍቅሪ ምጅማር ወንጀል ከም ዝኾነ እተምስሎ ጓል ኣንስተይቲ ማዓትያ ኩላትና ኢና ሓሊፍና ይሕስወኩምን እዛ ቃል እዚኣ ኩላትና ተጣይምና ኢና ሓዳር ንምግባር ዕላማ እዩ መጀመርያ ከም ዝገበር ፍቅሪ ከም ዝዩብ ክንዲ ዘዕድመኻ እዩ ክጅመር ዘለዎ ትብለካ ጓል 24 23 ወይ ድማ ፍቲ 25 ዕድመ ተልያ ኣነ 30 ዓመት ምስ ገበርኩ ሓዳር ዝገብር ትብለካ ርሕቕ ተብሎ ፈሊጣ ተስፋ ምንታን ክትቆርጽ ኢላ ማለት እዩ ዞ ቃል ዝውን ትጥቀም እንድሕር ዳ ሃልያ እዛ ጓል ኣንስተይቲ ብዘሕዝን ኩነታት ኣይትደሌካን ርሓቐለይ ማለት እዩ በቃ ይፈተኹካ ማለት እዩ ካብ ናይ ባዕለይ ተመክሮ ተላዒለ እውን ዝነግረኩም ዘለኹ መብዛሕትአን ደቂ ኣንስትዮ እውን ዝገብረው ነገር እዩ ቼክ ምግባር ትኽእሉ ኢኹም ስለዚ ከምዚኦም ቃላት ተሰሚዕካ ኣይትደሌካን ካልኣይ ድማ ደጋጊምካ ክትድውል ትገብረካ እንድሕር ዳ ኮይና እዩ እዚ ማለት ሰብ ሓደ ግዜ ትድውለሉ እሞ ተዘይመሊሱልካ ባዕሉ ክሳብ ዝምልስ ትጸብሕ ስምዒታዊ ዝኾነ ወዲ ወይ ድማ ከም ዘይትደልዮ ብውሽጡ ዝተረድኦ ግን በእምሩኡ ዘይተቐበሉ ኣይትደልን ዝብል ሓሳብ ዘይተቐበለ ተኾይኑ ግን ሓደ ግዜ ደዊሉ ደጋጊሙ ከኣምን ስለዘይደለ ደጋጊሙ በቃ ይድውል ናፍታ ጓል ኣንስተይቲ ንሳው እንድሕረ 2-3 ግዜ ምድዋል ኣልዒላ ጽቡቕ ዘይኮነ ቃላት ተስምዕካ ዳኺመ ስለ ዝነበርኩ እዩ ቢዚ ስለ ዝኾንኩ እዩ ትብለካ ተኾይና ጠላላ በቃ ደጋጊምካ ክትድውል ደጋጊምካ ክትጽሕፍ ብዙሕ ግዜ ድድሕሪያ ክትጎይ ትገብረካ ተኾይና እዚ እውን ኩርዓት ኣይኮነን ወይ ከምቲ ዝበልኩኹም ማሕበረሰብ ገለ ኣይኮነን ልምዲ ገለ ኣይኮነን ኣይደለይትን ንሕና ክነፍቅር ከለና ደቂ ኣንስትዮ ኣይኮነን ተደጋጊሙ ተደዊልልና ይትረፍሞ ሕማገጽ ክነርኢ ሓደ ግዜ ክትድወል ከላ እቲ ወዲ ሞነፍቅሮ ንደልዮ እንድሕር ዳ ኮይኑ ከመይ ብተሓጓስ ሲርሲር ከም ንብል ኣይትፈልጡን ኢኹም እቲ ስልክ ክነልዕል ከለና ባዕሉ ክንደይ ዓሊልና ተሓጊስና ብገጽና ፍሽኽታ ብፍሽኽታ ኮይኑ ገለ ኢና ነልዕሉና ኣይደሌካን ማለት እዩ ደጋጊምካ ክትድውል ትገብረካ ተኾይና እቲ ና መወዳእታን ቀዳማይ ቁጽሪ ድማ ሓወይ ትብለካ ወይ ድማ ከምዘይ ተረዳዕ ኣክት ትገብር እንድሕር ዳ ኮይኑ እዩ ፍቅርካ ክትገልጸላ ትፍትን ኢኻ ብዝተፈላለየ መንገዲ ዋላይ ፍቅረኪ ኣይትበል ብዙሕ ግዜ ቼክ ትገብራ ውህብቶ ትባ ዴት ንውፃእ ትብላ ብዙሕ ርሕቐት ተልይኹም ድማ ብተውግዕዎ ነገር ፍቅሪ ዝመስል ነገር ናዕለልካያ እናሃለኻ ምንም ከምዘይ ትፈልጥ በቃ ሽዑ ካብ ማህፀን ኣዲያ ከም ዝወፀት ኣክት ትገብር እዚ ከይኣክል ድማ ሓወይ ዓርከይ እናበለት ናትካ ምቕራብ ተርሒቆ እንድሕር ዳ ኮይና ኣይደለይትካን ኣይትልፍዑ ኣብ ከምዚአን ዝበላ ደቂ ኣንስትዮ ትለፍዑ ተኾይንኩም ባይዘወይ እቲ ዘይምድላይን ኣግኒንኩም በቃ ከም ዘይሰብ ንክሪኣኹም ንክንሕዓኹም ንከውርዳኹም ንክሕስራኹም ንፍቅሪ ተርፍሙ ንወግዒ ባዕሉ ንኽጽየፋኹም ኢኹም ትገብርወን ዘለኹም ስለዚ ኣብ ከምዚ ዓይነት ጓል ኣይትልፋዕ ግዜኻ ኣይተባኽን ሓወይ ትብል ግልጽ በቃ ብግልጽ ናተዛረብካ ክኸውን ይኽእል እዩ ኣይኮነን ብግልጽ ተዛሪቡስ ንሕና ደቂ ኣንስትዮስ ገና ወዲ ሃይ ክብልና ከሎሲ ኢንቴንሽኑስ ብደንብ ጌርና ኢና ፈሊና ንፈልጥ ንፍቅሪ ይደልኒ ንምሕዝነት ይደልኒ ዋላስ ንስራሕ ይደልኒ ብደንብ ጌርና ኢና ንፈልጥና ኢንቴንሽን ከተረዲዋ ከሎ ሓወይ ወይ ዓርከይ ገለና በለት ተብዝሖ ወይ ሾርቲ ተብለካ እንድሕር ኮይና ግዜኻ ኣይተባኽን ግዜኻ ብምብኻንካ ድማ ዝበለጸ ክትጸልአካን ክትንሕቐካን ኢኻ ትገብር ርሕቕ ክትብል ከለኻ ወይ ነርኩም ክትራኸቡ ተዘይ ኮይኑ ድማ ስምዒትካ ከይርኣኻ ምሕዝነትኩም ክቕጽል እንድሕር ጌርካ ኮይንካ ጥራሕ ኢኻ ኣብዛ ጓል ኣንስተይቲ እዚኣ ተስፋ ዝህልወካ መቸስ እዚ ኩሉ ሚስጥር ደቂ ኣንስትዮ ነጊረኩም ላይክ ከይገበርኩም ኣይትወጹን ብተኣማመን እየ حدشت تخونكم دما channel سبسكرايب كبارو يخم أبقى تالي كالي حساب حيزالكم كمتسي سلام